واہ۔ بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد۔ صلوات پڑھو بآواز بلند۔ بانیان مجالس دی محنت و قبولیت واسطے اچی آواز نال صلوات پڑھو۔ وارث امام زمانہ علیہ السلام دی آمد و سلامتی دی خاطر اڳلے پچھلے مل کے اچی آواز نال صلوات پڑھو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ زندہ و سلامت رہو۔ جتنے مومن مومنات اس پاک مقدس مقام تے صف عزا تے تشریف لے آئے ہو، تہاݙے آکے دعا پیا کرداں، غازی دا آقا، کربلا دا نواب سید تہاݙا ہر قدم تے ٹر آیا نیکیاں اچ شمار فرماوے۔ بانیان مجالس دا پرخلوص نال اہتمام، نذر نیاز، ہر ہک ذاکر عالم دی پڑھائی، میں حقیر دے چند الفاظ وارث امام زمانہ اپݨے دربار اچ عبادت اچ شمار فرماوے۔ بانیان دے جتنے مرحومین ہن، بالخصوص حاجی لطف علی، تمام جتنے ٹر ڳئے، میرا عادل اللہ انہاں مرحومین دے درجات بلند فرمائے۔ میرے واجب الاحترام طالب ہو کے اتھے حاضر ہوئے ہاں سبق سݨاوݨ دی خاطر۔ امید رکھداں میری حوصلہ افزائی کریسو، کیونکہ شریف میزبان دا حق بݨدا ہے شریف مہمان دی قدر کرݨا۔ تے میں اوندے سانگے تہاݙے سامݨے حاضر ہویاں جیڑھا پوری کائنات دا وارث ہے، حضرت امام حسین۔ ٹائم دے وسائل نال پڑھساں، چونکہ ٹائم دی بڑی قلت ہے، وہ پابندی ہے۔ تے نالے میں اس ذاکر دا شاگرد ہاں جیں پوری زندگی ٹائم واسطے بانیاں نال کݙاہیں رولا ناہی کیتا۔ اللہ درجات بلند فرماوے میرے استاد محترم بابا سید صابر حسین شاہ سلطان الذاکرین، انہاں دا میں شاگرد ہاں۔ تے میں حسب طالب ہو کے تہانوں اپݨا استاد سمجھ کے سبق سݨیساں۔ میری حوصلہ افزائی کریسو۔ مسافر شام سئیݨ کرم نوازی کرسی، صلوات پڑھو اچی آواز۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين. الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين. صلوات۔ صاحب التاج والمعراج والبراق والعلم، سيدنا وشفيعنا ونبينا أشرف الأنبياء والمرسلين بلند تر صلوات۔ الصلاة والسلام على السيدة الجليلة المخدومة بحرمة الحق أميرة أبي، سيدة نساء العالمين، اکبر کر کے سئیں دی ذات تے صلوات۔ پڑھدا پیا ہیر اساں جہان تے دفن توں پہلے۔ اللہ بھلا کرے، جدے آسو تیار ہو۔ وقت دہراؤں۔ پڑھدا پیا ہیر اساں جہان تے دفن توں پہلے، تے نئیں لاش توں اٹھدی بھیݨے، اے نئیں سݨیا پچھے گا دل توں میں ویر دے کرنے نے، کرنے نوین۔ رب لوہاݨے کیویں او سہ ڳئی ہوسی میݙی مال مصائب سہݨے۔ بس آ کے ٹر پئی شام دے پاسے، او میݙی قسمت وی ویر حسین۔ رو پئے او، سوال کرینا، غریب گھر دی بھیݨ ہوئے، دور دی وسدی ہو۔ اطلاع ملے تیݙا بھرا دنیا توں ٹردا پیا ہے۔ کوٹ جیاں لیو جتنے دور دا سفر ہوئے، طے ہو ویندا ہے جݙاں قریب آندی ہے۔ جتنے ہی رش ہوئے، ہر کوئی آہدے راہ چھوڑ ݙیو۔ غریب دی بھیݨ آ ڳئی ہے۔ قربان علی دیاں دھیاں دی قسمت، ہک نئیں، ݙو نئیں، نو بھرا مارے۔ قدیماں نا عزادارو، مینوں ݙساؤ، کائنات اچ کوئی ایہا جئی بھیݨ ݙکھاؤ، جیڑھی بھرا دے قاتل نوں آکھے، اجازت ݙے، میں ویݨ کرنے۔ قربان علی دی دھی، تیݙی اپݨی قسمت، سکے بھرا مارے۔ سکی بھیݨ آئی، وت تھوڑی آئی، مجبور اتنی آئی۔ اپݨی مرضی نال نئیں آئی، اپݨی مرضی نال آئی ہووے ہا، سندھ آلیو، انج نہ آکھے ہا، اماں انہاں ظالماں نوں آکھ، آخر میں بھیݨ آں، اے میݙے بھرا ہن۔ توڑے بھراواں دیاں لاشاں ݙیکھݨ تاں ݙیویں۔ ٹائم دی قلت ہے، اللہ گواہ ہے، بھرا نماز پڑھی، بھیݨ دے خیمے لٹ پئے ڳئی۔ اوکھی شام غریباں گزاری ہے، روئیں دی ایہا ڳل ہے، کوئی غریب مرے یا امیر مرے، اوندے محلے دار، ہمسائے، گوانڈھی ارمان کریندن۔ روئیں دی ایہا ڳل ہے، نبی دیاں نواسیاں ہن، علی دیاں دھیاں ہن، بتول دیاں دھیاں ہن، کلمہ پڑھݨ آلے ہن۔ اتنا دوینا لڳوائے محمل ملے۔ اگر اجازت ݙیو تشریح کر چھوڑاں، جے میں محمل پڑھے تیݙے ادب تے تیݙا دل نہیں ݙکھیندا۔ اللہ گواہ ہے، بھراواں دے بعد علی نوں جیڑھے محمل ملے، انہاں دی کنڈ خالی آئی۔ بن پلاݨے اٹھاں تے سوار ہوئی ہوئے، اللہ ڄاݨے علی دی دھی کیویں سوار ہوئی ہوسی۔ سوار ہو کے اتھے آ کھڑی ہے جتھے بھرا دی مقتل گاہ ہے۔ قریب آ کھڑی، آہدی ہے، ماں جی، ݙیہدی رہی ہاں، لتاں ہی تھائیاں، مینوں بھرا نظر نہیں آندا۔ آہدی ہے، ماں مری، ݙیکھ جتھے پتھر تے تیر ہن، اتھے تیݙا بھرا ستا ہویا۔ روویں نہ روویں، تیݙے مقدر دی بات ایویں لتھی ہے جیویں ݙاہویں دے ݙینہہ علی غازی گھوڑے توں لتھا۔ بھرا دی لاش تے آنے تائیں نو دفعہ ٻیٹھی، نو دفعہ اٹھی۔ کرو سوال، کیوں ٻہندی اٹھدی آئی؟ ہک جا لاش مہیا نہیں ملی۔ بھرا دی لاش تے آ کے پہلا ویݨ کیتے، آہدی ہے، حسین بھیݨ دا سلام ہووی۔ شہید عالم دا کوئی جواب نہیں ہے۔ بی بی آہدی ہے، سنڄاݨ، میں مدینے والی زینب ہاں۔ تیری لاش تے کڑیاں پا کے آئی کھڑی آں۔ آہدی ہے، دردی ہوئے، میݙے اکبر دی جاگیر چوں میݙی چادر لٹی ڳئی ہے۔ آہدی ہے، میں چادر لٹی ڳئی، میݙے امام دا کوئی جواب نہیں آیا۔ بی بی آہدی ہے، حسین ناراض ہے۔ میݙے آقا دے کپیوں ڳل چوں آواز آئے، اماں دی ڄائی وت تھوڑی آئی، میں شہید ہویا، میݙے کول نانا آیا، بابا اے، حسن بھرا اے، ماں زہرا ساری رات تیرا راہ ݙیہدی رہی ہے۔ آہدی آئی، توڑے ہݨ تاں آویں، میں بقیع چھوڑ آئی ہاں۔ آہدی ہے، ویر ابن امام ابن امام ہے، ڄاݨدا ہے، لیکن بھیݨ دی زبانوں سݨنا چاہندا ہے۔ رنی ہے، رو کے آہدی ہے، تیکوں ݙسدی ہاں میں، او کیوں نہیں آئی؟ تے یثرب دا پاک شہزادہ، تیݙے پتر سجاد دی تاج پوشی وچ میݙا لڳ ڳیا ہے وقع، وقعت زیاد۔ بہت دیر توڑی، او تیݙی بھیݨ دا گھر ملعون لٹیندا رہیا۔ او جݙاں لہاڑ لڳے دریا دی تیݙی دے، مینوں قتل تیݙا، تیݙا۔ آہدی آئی، اماں میݙے کن زخمی ہو ڳئے۔ بھرا دی لاش تے ویݨ کیتا اس، ویݨ دے قریب آ ڳیاں، بزرگاں دا لکھا ویݨ تیݙے حوالے کرساں۔ وت میری سئیں رخ اس پاسے بدلائے جیں پاسے جناب عباس دی لاش آئی۔ آہدی، عباس، جیندے پردیاں دا نگران ہے، میری چادر لہہ ڳئی، میں زیور پا کے بن پلاݨے اٹھ تے سوار ہو کے شام ٹری ویندی آں، میݙے آقا دی لاش زمین توں تڑپی۔ آہدا مینوں تہاݙی چپ کھا ڳئی۔ وت اچانک آواز آئے، انج نہ آویں ہا لاش میݙی تے۔ تے آکھے غیرت دا سلطان، او میݙی چپ دے وچ خاتون دی دھی تیݙا ہویا ٻہوں، ٻہوں نقصان۔ آہدی آ۔ ہر ہک مستور اپݨیاں اپݨیاں لاشاں تے ڳئیاں ہن۔ ہک مستور ہے جیڑھی وارث دے پیراں آلے پاسوں آ ٻیٹھی۔ آہدی ہے، سردار، تیݙی لاش دھپ تے ݙٹھی ویندی آں۔ تیݙے نال وعدہ کردی آں، جے تئیں جیساں نہ ٹھنڈا پاݨی پیساں، نہ چھاں تے ٻہساں۔ بی بی آہدی ہے، ݙیہدی پئی آں، ہر کہیں دیاں لاشاں سامݨے، میݙا صغیر گھن ڳیا ہے۔ میݙے امام کروٹ بدلی ہے، ماء پتر نوں ݙٹھا ہے، ہتھ اولاد ہووے نا، پتر نوں گود اچ پاوے ہا۔ ایویں جھکی ہے جیویں نمازی سجدے اچ جھکدے ہن، پتر دے کپے ہوئے ڳل تے بوسہ ݙتا ہے۔ رو رو کے آہدی ٻیٹھی ہے، توں زم پا کول بھراواں دے۔ تے شالا ہووی ویر نصیبے، او میں لمبے سفر تے ویندی پئی آں، میݙے ہن حالات عجیب۔ او تیݙے کفن تے کجھ نئیں خرچ آندا۔ تاریاں کیتے موت غریب اے، تیکوں ریت گرم تے چھوڑ نہ ویندی، ہوندا پیکا شہر شہر قریب۔ انوں لاشاں تے ویݨ پیاں کردیاں، شمر کمینہ اللہ تے لعنت کرے۔ آہدے سجاد، انہاں نوں آکھ لاشاں چھوڑے۔ آہدے کیویں آکھاں جیندی صف بھراواں دی ماری ہے۔ اے ادب نال پڑھݨا اے کمینہ۔ آہدے وت اس کتاب توں غلاف ہٹا جیڑھی ورثۂ امامت اچ ہئی، میں سطراں لکھݨیاں ہن۔ اے منظر کہیں ݙٹھا ہے؟ حسین دے سینے تے سمݨ آلی دھی قریب آ کے آہدی ہے، پھپھی اماں، توں ویݨ پئی کردی ایں، میݙے سجاد تے ظلم پیا ہوندا ہے۔ آہدی ہے، میݙا ہکو بچ ڳیا ہے۔ میری سیݨ بھتریجے دو ہی ݙٹھا ہے، وت لاشاں دو ہی ݙٹھا ہے، وت بھرا دے قاتل دے پاسے مخاطب ہو کے رو رو کے آہدی ٻیٹھی ہے، ظالم ہوئے، مینوں شام دی طرف نہ ٹور۔ آہدی ہے، ظالم کریں ہا خوف خدا دا، ظالم کریں ہا خوف خدا دا، بوہے میݙے تے ہے میت بھرا دا، کیویں ونڄاں میں ریت تے چھوڑ، ظالم وے، مینوں شام دی طرف نہ ٹور۔ آہدی اے کمینہ، توں جو شام بھڄیندیں، وطن توں میں کوئی اکلی آئی آں۔ آہدی اے مدینے توں لے کے کربلا دے آندیاں تائیں میں بھراواں دیاں تلواریں دے سائے تلے سفر کیتا ہے۔ میری سیݨ رو کے آہدی اے، رو رو کے آہدی کھڑی اے، اڳے تاں میں آئی ہم ویر نال رلی وے، اڳے تاں میں آئی ہم ویر نال رلی وے، ہݨ کیویں ویساں شام ہکلی، او میݙی سوہݨی سنگت نہ تروڑ، ظالم وے، مینوں شام دی